ਜਰਾ ਦੁਬਈ ਕਿਵੇਂ ਜਾਂਦਾ ਦੁਬਈ ਸ਼ਾਹਰੁਖ ਖਾਨ ਬਣ ਕੇ ਟੁਰਿਆ ਕਰ ਜੈਂਟਰਮੈਨਾ ਟੁਰਿਆ ਕਰ ماں باپ دے گھر ہی چھالا بڑا خوش باڈی بلڈریاں کرے منڈا باڈی بلڈر بنے دو کلو دودھ پی کے خیر دا کیویں باڈی بلڈر ہوندا پلے باڈی بلڈر بن گیا واہ تیرے بہ جا پیچھے ہو گا